السلام علیکم منی سنگت ءُ دوست یاراں۔ شمارا پنچ سوال جست کناں، پنچیں سوال ءِ جواباں شما بدئے۔ دنیا توکا درستاں چہ لمبئی دیوال کجام ایں؟ اور دومی سوال، دنیا توکا درستاں چہ زیادہ کجام ملک ناہ دا؟ اور سیمی سوال، دنیا توکا چہ درستاں چہ زیادہ کجام ملک توکا مزنیں پہاڑ اَں، کوہ اَں؟ کجام ملکا مزنیں پہاڑ کوہ اَں؟ اور چارمی سوال اشے کہ آ کجام جانور اشتکانی وپسی؟ آ کجام لیب درستاں چہ زیادہ لیب بی دنیا توکا؟ انچو کہ من ترا پنچ سوال جست کو، آ پنچیں سوالانی جواباں شمارا اگر خبر ایں شما کمنٹاں لکھے۔ اور ویڈیو اینڈ ما شمارا ضرور گوشاں کہ پنچیں سوال جواب چی ایں۔ شمئے پہلا سوال جواب اشے، دنیا توکا لمبئی دیوال استے چین توکا ایں۔ آ دیوال چین کہلائینگ بی۔ اور دومی جواب اشے کہ مصر توکا درستاں چہ زیادہ ناہ ایجاد بی، ناہ کار ہمودا بی۔ سیمی سوال جواب اشے کہ دنیا توکا باز مزنیں کوہ سوئٹزرلینڈ توکا ایں۔ اور چارمی جواب اشے کہ آ کجام جانور کہ اشتکانی وپسی، آ گھوڑے۔ اور پنچمی سوال جواب اشے کہ دنیا توکا درستاں چہ زیادہ ہما جو لیب بی آ استے کہ ٹینس بال۔ وشے ویڈیو اگر پسند ات تو لائک کا، شیئر کا اور چینل سبسکرائب کا۔ اجازت بگے، دگہ ویڈیو توکا شمارا من۔